نشو میں چاگرد نبشتہ کار عاطف سلام ما وتا وت تاوان کنگائیں وتا زوال کنگائیں میں چاگرد تامک ورنا وتا تاوان کنگان تو میں چاگرد ہما مردم کے زانتکاراں وتا تاوان کنگانت چمے لوگا کمو دیر یک بازار ہست تو ما مدام اودا رویں او پوتا سامان زوریں منا سامان چون سال بیت کے من کو ہمبلان بازار رو گئے تھا نہ چاراں یک ورنائی ہمرائی یک اسپیتریشن کماشی یک پرشتگین بانے چارکا وتا تاوان کنگان تو ما شوتیں او جست گپتنت گڑا واجہ ورنا پسودا تو گشتے تو برو زندگ بیں گندگ بیں گڑا ما یک رندے پدا جس کت شما دا چی کنگایت واجہ پسودا تو گشتے کہ ما ہچ کنگا نہیں بس نشتگیں ما جستے گپت کہ واجہ تی دستا سیکھے او یاس پرچی اسو جمبورنت او واجہ گشت کہ ما ہچ کنگا نہیں گڑا واجہ پسودا تو گشت ما دیگا چیکت کنی چا نشہ آبید اگا ما نشہ مکنی گڑا مارا ہنچوش سما بیت کہ آسمان میں سرکا پگائنت گڑا ما ہمبلاں واجہ دست گپتو گوتا آور تو ہمبلے بیٹھکا نشتیں واجہ گنتران کو تو ما واجہ گو دزبندی کت کے واجہ تو وتا پرچی تاوان کنگائے وتا دستے وتا سے جلا دور دے گائے او پرچی تو ورنا عام تاوان کنے تو ابے چا ورنا یہ سرپدی دے گا تو ورنا گوتا ہوار تاوان دے گائے وجہ ما سنگتاں وط ما وتا گپ کت کے واجہ پشک در تگنت بیائے تو واجہ نوکیں پشکی داد کنی کہ دا واجہ چمے جوہدہ دروند وزیری تو یمکن کارا یل بکنت چمے سنگتاں یک سنگتی چلوگا وتی شوکیں پشکی آور تو واجہ داد کو تو گشتے واجہ تو ای پشکا زیر مسیتہ برو چودہ گرائش بکن او بیا گڑا ماترہ چاریں کے بارن تونگوں پشکا چنچو زیب دے واجہ پشک گرا کو تو ات کو واجہ باز زیب دات واجہ مارا نیگوام کت میں سنگتاں شامو کنائیں تو ما واجہ موکل کت کہ واجہ تو لوگا برو وتی لوگے مردمہ ہمیں بگوش کہ من ای ہمکیں کار یل کتا گو یک وش دلیں زندے گوش میں ہمراہیہ گوازینا خدا بزانت کہ واجہ ہمیں گپ زورت یا کہ انہا باریں وتی لوگاں ہمیں کول کت یا کہ انہا خدا شرطر زانت پلے مرچی پدا ہم مندیست ہمیں واجہ کے مسر و سوچ کو تو چوتا دوستر کت و بجنت کے مرچی پدا ہم من وتی دلے کنگائنت پدا ہم نشہ دست گپتگو نشہ کنگائنت تو نی وتی حیالہ نینت میں راج وطارہ وط تاوان کنگائنت تو دستے وط وطا برباد کنگائنت میں راجے بس خدا وطنت